اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله العظيم صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ لا الہ الا حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اول و آخر ہے اللہ ظاہر و باطن ہے اللہ حافظ و ناصر ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی رب جس نے کہا حسبی رب جس نے کہا فیض کے دریا کو پایا گوہر مقصد ہاتھ آیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزا آئے دیدار عطا کرنا جب وقت نزا
دیدار کرنا محبوب الہی سا کوئی نہ ہنسی دیکھا یہ شان ہے ان کی کہ سایہ بھی نہیں دیکھا یہ شان ہے ان کی کہ سایہ بھی نہیں دیکھا اللہ نے نہ چاہا سائے کو جدا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا اور میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا میرے آقا امداد میری کرنے آ جانا رسول اللہ روشن میرے تربت کو اے نور خدا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا از شراب غوث اعظم گلشن و گلزار مست از شراب غوث اعظم گلشن و گلزار مست شاخ مست و برگ مست و شاخ مست و برگ مست و میوہ مست و بار مست از شراب غوث اعظم گلشن و گلزار مست رسو بغداد تابی نیند رو دیوار مست رسو بغداد تابی نیند رو دیوار مست شہر مست کوچہ مست شہر مست کوچہ مست خانہ خمار مست از شراب غوث اعظم گلشن و گلزار مست در لباس شاہ جیلانی ببے مستی تمام در لباس شاہ جیلانی ببے مستی تمام جامہ مست خرقہ مست جامہ مست خرقہ مست جبہ دستار مست از شراب غوث اعظم گلشن و گلزار مست مرحبا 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 محبوب
सुबहाने से सरता पाए ओ जुल्फ मस्ता खाल मस्ता जुल्फ मस्ता खाल मस्ता तुर्राए तरार मस्त अज़ शराबे गौसे आज़म गुलजार मस्त अज़ शराबे जम गुलशन गुलजार मस्त गज़ल गुफ्ती तो फाज़िलोते बामद है पीर खैर गज़ल गुफ्ती तो फाज़िलोते बामद है पीर खैर लाख मस्ता हर्फ मस्ता लाख मस्ता हर्फ मस्तकिल के गौहर बार मस्त अज़ शराबे गौसे आज़म गुलशन गुलजार मस्त। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله
إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه आले कोई आया ले के चला गया कोई आया लेके चला गया कोई उम्र भर बिना पा सका कोई उम्र भर बिना पा सका मेरे मौला तुझ गिला नहीं ये तो अपना अपना नसीब है भला गल होला बेकम ले कशफ दो जा बेजमाले हसो जमीओ खिसाले सल्लु अलैहि व आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। सरकार ये कुछ मुहिबान क़ादरिया ने
کلام پاک پڑھا ہے پیش کرتے ہیں۔ 111 بار بسم اللہ الرحمن الرحیم، تلاوت قرآن حکیم 7 مرتبہ، سورہ یاسین شریف 600 مرتبہ، سورہ رحمان 600 مرتبہ، سورہ واقعہ شریف 600 مرتبہ، سورہ ملک 60 مرتبہ، مزمل سورہ مزمل 600 مرتبہ، سورہ اعلیٰ 600 مرتبہ، علم نشرح 600 مرتبہ، سورۃ القدر 600 مرتبہ، سورہ جمعہ 1 مرتبہ، سورۃ الکوثر 2100 بار، الکافرون 600 بار، النصر 600 بار، سورہ فلق 600 بار، سورۃ الناس 600 بار، سورہ الفاتحہ 600 مرتبہ، آیت الکرسی 600 بار، سورہ اخلاص 35,000 بار، آیت کریمہ 75,000 بار، کلمہ طیبہ 75,000 مرتبہ، کلمہ تمجید 75,000 مرتبہ، اور درود سیدۃ النساء خاتون جنت رضی اللہ تعالی عنہ 50 مرتبہ، پنج گنج قادریہ 75,000 مرتبہ، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 75,000 مرتبہ، درود شریف 75,000 مرتبہ، استغفر اللہ 30,000 مرتبہ، اللہ لطیف بعبادہ 45,000 بار، سبحان اللہ 45,000 بار، الرحمن 45,000 بار، قصیدہ غوثیہ شریف 600 بار، بردہ شریف قصیدہ بردہ شریف 600 بار، درود کبریت احمر شریف 11 مرتبہ، درود اکبر 2 مرتبہ، درود لکھی 3 مرتبہ، درود مقدس 6 مرتبہ، درود تاج 66 بار، درود ناریہ 66 بار، درود تنجینہ 66 بار، درود ماہی 66 بار، درود خمسہ 66 بار، درود امام بصیری نعمت عظمیٰ 1200 مرتبہ، خضری درود غوثیہ 1200 مرتبہ، اور درود ہزارہ 3000 بار۔ یہ تمام کلام سرکار پیش کیا گیا، دعا فرمائیں اللہ تعالیٰ قبول فرمائے۔ آمین اللہم آمین۔ اللہم آمین اللہم آمین۔ آمین آمین اللہم آمین اللہم آمین اللہم آمین۔ الہی فیضات و برکات روز افزوں نور ظہوری خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار وعلى الدوام قائم و دائم تا یوم قیامت عنایت کرم تو ماند۔ یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذو الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین۔ و اعدائی خاندان مخذول و مقہور از ہر دربار مردود و مطرود مانند۔ یا مانع یا دافع یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد۔ الہی بحرمت سید الکونین و رسول الثقلین صلی اللہ علیہ وسلم بشموس فیضان زیب مسند افادت و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید محفضل محی الدین قادری ابن حضرت مولانا سید فضال احمد محی الدین قادری بائی حضرت مولانا سید الطاف محی الدین قادری ابن حضرت مولانا سید بدر محی الدین قادری را برف فرق تفاخر در دارین منور فرما۔ یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار و آلہ الاطہار و صحابہ الاخیار و بحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ آمین آمین۔